ڪاف ها يا عين صاد، ڪاف ها يا، اهو منهنجي مٺي محمد پاڪ جا سهڻا نالا، اهي حروف مقطعات آهن. الله پنهنجي سهڻي کي پيار ۾ سڏ ڪندو آ، ڪڏهن نالو کڻي سڏ نه ڪندو آ. تڏهن ته ڪي اردوء ۾ شاعر چيو، نه ديکو قرآن ۾ جا بجا مومنو، رب ني ڪيسي هي ان ڪو مخاطب ڪيا، ڪڀي ياسين ڪها ڪڀي طٰها ڪها. جيڪو اردو سمجهي چئي سبحان الله. ڪڀي ياسين ڪها ڪڀي طٰها ڪها، نام لي ڪر خدا ني پڪارا نهين، حشر ڪي دن ڀي وو سب ڪي ڪام آئين گي، ڪون هي جس ڪو ان ڪا سهارا نهين، ڪيا گهڙي هوگي محشر ۾ سب انبياء ڪو، سبحان الله، امتون ڪو نه دينگي ڪوئي آسرا، امتون ڪو نه دينگي ڪوئي آسرا، هوگي سب ڪي زبان پر يهي اڪ صدا، مصطفيٰ ڪي سوا ڪوئي چارا نهين، غمزدون ڪي ليي رحمت مصطفيٰ وو سمندر هي جس ڪا ڪنارا نهين. الله پنهنجي سهڻي کي پيار ۾ سڏ ڪري چوي ٿو، ڪڏهن طٰها، ڪڏهن ياسين، ڪڏهن سهڻي کي يا ايها المزمل ڪري سڏي ٿو، ڪڏهن يا ايها المدثر، يا ايها الرسول. نالو تس محمد صلي الله عليه وسلم، زمين تي محمد، آسمان تي احمد. تڏهن ته ڪنهن شاعر چيو نه، رب ڪا پيارا نام محمد، سب سي پيارا نام محمد، چاند سي روشن نام محمد، دودھ سي سٿرا نام محمد، شهد سي ميٺا نام محمد، تڪبير ۾ ڪلمي ۾ نمازون ۾ اذانون ۾ هي نام الاهي سي ملا نام محمد. منهنجو سهڻو هن مهل ڪاٿي ستل آ؟ چئو مديني ۾. تڏهن ته چئي ٿو، عشق احمد ازل هي سي سيني ۾ هي، مين يهان هون ميرا دل مديني ۾ هي. جيڪو ڏاڍا سبحان الله ڪري، سائين حبيب الله شاهه سان الله ڪري گڏ مديني هلي. جيڪو آهستي چوي الله ڪري، سانگي شهر کان پنڌ وڃي مديني. جي پنڌ ويندي ته پوء 4 سال لڳندئي، جي بخاري سيد سان گڏ هلندي هوائي جهاز ۾ ڪراچيء کان پوء 3 ڪلاڪن ۾ مديني. ها رڳو ڪرايو پنهنجو پاڻ ڀرجانء، باقي هلجانء مون سان گڏ. عشق احمد ازل هي سي سيني ۾ هي، مين يهان هون ميرا دل مديني ۾ هي. هي صحابه ڪي جهرمٽ ۾ بدر الدجيٰ، نور هي نور هر سو مديني ۾ هي. فڪر جنت ۾ ڀي ايسي خوشبو نهين، جيسي خوشبو نبي ڪي پسيني ۾ هي. جتوئي صاحبو، ڪلهوڙا صاحبو، ٻين ذاتين وارو، توهان اسان جمعي جي ڏينهن، عيد جي ڏينهن نوان ڪپڙا پائيندا آهيون. توهان اسان پنهنجي ڪپڙن کي سکر، روهڙي، پنو عاقل، گهوٽڪي جي دڪانن جا عطر عنبر ۽ سينٽ جي شيشي هڻندا آهيون. الله جو قسم آ، توهان اسان جي ڪپڙن مان 5 منٽ، 10 منٽ خوشبو هلندي آ. پر مديني واري سائينء جا صحابه چون ٿا، اسان جمعي جي ڏينهن، عيد جي ڏينهن نوان ڪپڙا پائيندا هئاسي. اسان صحابه پنهنجي ڪپڙن کي ڪنهن دڪان جو عطر عنبر خوشبو نه هڻندا هئاسي. الله جو قسم آ، اسان صحابه پنهنجي ڪپڙن کي نبي صلي الله عليه وسلم جو پسينو پگهر هڻندا هئاسي. ايڏي خوشبو، ايڏي خوشبو. نبي سائين جا صحابه چون ٿا، اسان جي ڪپڙن ۾ جيسيتائين اسان جا ڪپڙا ڳري ڦاٽي ختم نه ٿيندا ها، تيسيتائين مٺي محمد جي پگهر جي خوشبو هلندي هئي. چئي ٿو، فڪر جنت ۾ ڀي ايسي خوشبو نهين، جيسي خوشبو نبي ڪي پسيني ۾ هي. واه مقدر ابو بڪر و فاروق ڪا. هي قرآن سيد حبيب الله شاهه جي مٿي تي آ، مان وضو سان ويٺو آن، پوڻا ٻه ٿا ٿين، الله جو قسم آ ڪنهن کي ابوبڪر عمر نه ٿو وڻي ان جي قسمت خراب آ، هل ته مان توکي مديني وٺي هلان، اهي ٻئي يار ابوبڪر عمر هن مهل به پوڻا ٻه ٿا ٿين، منجهند جا نبي سائين سان ڀاڪر ۾ سائي روضي ۾ ستا پيا ٿي. تون ته مجلسن ۾ ابوبڪر عمر کي گاريون ٿو ڏين، ڪنا صديق کي ٿو ڳالهائين. اڙي اسان صديقي آهيون، اسان فاروقي آهيون، اسان عثماني آهيون، هٿ مٿي ڪري چئو اسان حيدري به آهيون. اسان جو عقيدو آهي جيڪو مرشد سهڻي علي کي نه مڃي ان جي منهن ۾ لک لعنت هجي. چئو علي جي دشمن تي لعنت آ. ها لعنت آ اسان حسني اسان حسيني پر ڏک رڳو تنهنجو ٿو ٿئي جو تون صديق کي نه ٿو مڃين سهڻي عمر کي. جاڳو ٿا فيصلو تان ڪيو مان نه ٿو ڪيان. اڙي ان مرشد علي کي مڃين ٿو جيڪو هجرت واري رات نبي سائين جي کٽ تي بستري تي سائي چادر جي هيٺون هڪڙي رات ستو آ. مڃو ٿا نه. عليء کي مڃان ڇو ته هڪڙي رات ستو آ، پر يار مان ابوبڪر عمر کي ڪيئن نه مڃان، جنهن کي 1400 سال ٿي ويا آهن مٺي محمد جي ڀاڪر ۾ سائي روضي ۾ هاڻي به ستا پيا ٿي. قرآن تي هٿ آ، مان 2015 ۾ مديني ويو هوس پنهنجي جيجل امڙ سان گڏ، مان جو نبي سائين جي روضي تي ويم سلام پڙهڻ ته منهنجي گنهگار اکين سيد جي اکين ڏٺو اتي سونن اکرن سان لکيل هو هذا السلام علي ابي بڪر هذا السلام علي عمر بن خطاب لکيل هو ته روضي تي اچڻ وارا حضور جا يار ستا پيا ٿي انهن تي به سلام پڙهي. اڙي تون اسان جي اوطاق تي ڪڏهن ڪڏهن مهمان ايندا. مون کي 15 سال آ مان واعظ ڪيان ٿو. ڳوٺ سجاول جتوئي ۾ زندگي ۾ پهريون دفعو آيو آهيان. اڳي ڀائو جمشيد جي دعوت تي ان جي ڳوٺ آيو هوس. انشاء الله وري موسم سٺي تي وري رکنداسي. الله ڄاڻي هتي مان پهريون دفعو آيو آهيان تان سال ۾ هڪ دفعو اسان کي ياد ڪيو پر ابوبڪر عمر اهي جوان ٿي جن ڏي 70,000 ملائڪ الله سين روز ڏينهن جو موڪليندو ٿي 70,000 ملائڪ رات جو موڪليندو ٿي جيڪي هڪ دفعو ايندا ٿي وري قيامت تائين انهن کي وارو ئي نه ملندو ٿي. الله! واه ابوبڪر عمر تان جي عظمت تون قربان وڃان مديني جا ڪبوتر به انهن تي سلام پڙهندا ٿي. سائين کان اها خطبي واري لٺ وٺي ڏي. انشاء الله ٻي بجي جان ڇڏينداسي تان جي پوء سنت پڙهنداسي پوء نماز ٿيندي. 15 منٽ ساٿ ڏيندو نه واه. قرآن جا عاشقو دين جا پروانو. ابا سري وي سائين کي جڳهه ڏي. الله اڪبر ڪبيرا تڏهن چئي ٿو وا مقدر ابوبڪر و فاروق ڪا جن ڪا گهر رحمتون ڪي خزيني ۾ هي بي سهارا نه سمجهي زمانا مجهي ميري آقا ڪا مسڪن مديني ۾ هي. الله توکي مديني جي زيارت ڪرائي. ڳالهه هلي پئي حضرت زڪريا جي ياد آ ڪنه وسري وئي. موٽي اچو پنهنجي موضوع تي. ڪاف ها يا عين صاد. قرآن جو واعظ آ آکاڻي نه ٿي قرآن جي ڳالهه ٿي. مولانا اشرف علي ٿانوي رحمة الله عليه لکيو آ جيڪو قرآن جي هڪڙي آيت جو معنيٰ مطلب سمجهي ته ان کي 1000 رڪعت نفل جو ثواب. اڄ سيد جي زبان مون 7 آيتون قرآن جون سمجهي وئين ته انشاء الله هي تنهنجو ويهڻ واعظ ۾ ڄڻ 7000 نفل پڙهي پوء گهر ويندين. ايڏو ثواب آ گرميء ۾ ويهي قرآن ٿو ٻڌين الله توکي قبر قيامت جي گرمي کان بچائي. ذڪر رحمت ربک عبده زڪريا اهو واقعو نبي سائين کان اڳ ۾ ٿيو آ پر الله مٺي محمد کي قرآن ۾ نبين جا واقعا ٿو ٻڌائي. احوال ٻڌائي ٿو ڇو ته غيب جو علم نبي کي ناهي غيب جو علم ڪنهن کي آ؟ وعنده مفاتح الغيب لا يعلمها الا هو. غيب جا خزانا ڪنهن وٽ؟ هڪڙي مائي هئي موحدياڻي، پڪي وهابياڻي. پر ان جو مڙس ٺڪر صفا ائين شرڪ مشرڪ هيو، پڪو مشرڪ هو، پاڻ ۾ ٺهندا ڪونه ها. مشرڪ ان جي گهر جيڪڏهن ڪو پير اچي اهو به مشرڪن وارو پير ته مائي ان کي چوي ته نه اهي حق وارا ناهن، جيڪي پاڻ کي سجدا ڪرائن اهي ڪيئن حق وارا؟ پوء به تنهنجو مهمان آ ماني پچايانس ٿي. ماني پچائين ته اهو مشرڪن جو مرشد ان مائيء جي گهر ويهي ڪري هيئن اشارا ڪري، هيئن ڪري، هيئن ڪري ته مائي چيس ته تنهنجو مرشد چريو آ ڪنه سياڻو آ؟ چي سياڻو آ، منهنجي مرشد کي نه ڳالهاء. چي پوء هيئن ويٺو اشارا ڇو ٿو ڪري؟ چي اها خبر مان کي به ناهي. چي پڇيس ته. آيو. چيسين منهنجي گهر واريء مان کان سوال ڪيو آ ته تنهنجو مرشد هيئن اشارا ويٺو ڪنهن کي ٿو ڪري؟ ته مرشد چي چريا وڃ گهر واريء کي چئو ته مان مدينو ڏسان ٿو مديني جا ڪتا هتون ڀڄايان ٿو. ويٺو هتي آ. مريد جي گهر چي هتون مدينو ٿو ڏسان مديني جا ڪتا ڀڄايان ٿو. ته مائي سمجهي ويئي ته وڏو ڊز هنيو اٿئي. هان مائيء چيو ٺيڪ آ تنهنجي مرشد جي خبر پئجي ويندي. خليفي جي ماني به تيار ٿي، مرشد جي به تيار ٿي ته مائيء ڪئي اٽڪل. مرشد واري پليٽ ۾ ڀت مٿئون وڌئين، گوشت واريون ٻوٽيون هيٺئون ڪيائين. جيڪا خليفي واري پليٽ هئي، ان ۾ وري ٻوٽيون مٿئون، چانور هيٺئون. مائيء چيو پنهنجي مڙس کي، هيء پليٽ خليفي جي، هيء مرشد جي. هو ويو خليفي کي به ڏنئين، مرشد کي ڏنئين. خليفي جو پڙ کوليو ته رڳو ٻوٽيون ٻوٽيون گوشت. چانور هيٺئون. مرشد جو کولي ته رڳو ڀت ڪا ٻوٽي آهي ئي نه. حالانڪه ٻوٽيون چانورن جي هيٺ. ته مرشد ڪاوڙجي ويو. چي تو واري مائي نڀاڳي آ، موحدياڻي آ ڪا وهابياڻي آ، جو مون کي بيستي ڪري ٻوٽي نه ڏنئين، خليفي کي رڳو ٻوٽي. ڪاوڙ ۾ هو به مائيء تي ڪاوڙجي آيو ته ان مهل مائيء پليٽ کي هيئن اونڌو هيئن جو ڪيائين ته ٻوٽيون مٿئون ٿي ويون. چي نڀاڳو آ تو وارو مرشد جو هتون مديني جا ڪتا ڀڄائي ٿو، باقي اها خبر نٿي پيس ته چانورن جي هيٺون ٻوٽيون پيون آهن. هيئن جو ٿالهي ڪئي ته ٻوٽي مٿئون اچي ويون، چانور هيٺون ٿي. ڪڍ پنهنجي ڪوڙي مرشد کي. تڏهن ته قرآن ٿو چئي خبر ڪنهن کي به ڪونهي وعنده مفاتح الغيب لا يعلمها الا هو اڙي ڪاٿي مدينو ڪاٿي هي ويٺو ماڻهن جا ذهن ٿا خراب ڪيو ڪوڙ نه ڳالهاء توکي چانورن جي هيٺون ٻوٽيون نٿيون نظر اچن مديني جا ڪتا ڪيئن ٿا نظر اچن ايڏو ڊز نه هڻو مدينو پاڪ آ الله ڪري ٽڪيٽ لڳي ويزا لڳي ته چئو انشاء الله مديني اوڏي هلنداسين. محبوب جي سائي روضي تي سلام پڙهنداسين. الله جي نبي جي ڳالهه هلي پئي ذڪر رحمت ربک عبده زڪريا. جلدي ڳالهايو سبحان الله ڪيو 10 منٽ بچا آهن. اذ نادي ربه نداء خفيا. زڪريا نبيء جي عمر سئو سال تي پهتي آ، اولاد ڪونهي. اڙي نبين کي اولاد نه ٿي ٿئي، سئو سئو سال ٿي ويا آهن. اسان وٽ ڇوڪرن ۾ هڪڙي بيماري ته اهڙي آ اسان وٽ ڳوٺن ۾ ٻهراڙين ۾ شهرن ۾ جو ڪنهن کي شادي ٿا ڪرايون 5 سال اولاد نه ٿي ٿئي ته ماڻهو طعنا ٿا هڻن اڙي فلاڻو کدڙو آ فلاڻو خنث آهي اڙي ٻار ئي نه ٿو ٿئيس ان جي مائيء کي. هڪ ته اهو طعنو نه ڏيندو ڪر متان رب ناراض ٿي پوي. ڪنهن جي گهر کي اولاد نه ٿو ڏي ته اهو رب جي مرضي آ طعنا ڏيندين متان خدا توکي پٽ ڏئي وڏائي ٿو ڪرين رب توچي کسڻ به اينداسين. اها بيماري ختم ڪيو خاص ڪري عورتن ۾ به اها بيماري آ عورتون عورتن کي طعنا ٿيون هڻن فلاڻيء کي ته پيٽ ئي نه ٿو ٿئي لڳي ٿو مڙس ختم ٿس هيئن ٿس. نعوذ بالله جيڪڏهن پوء ائين هجي ته پوء نبين کي ته سئو سئو سال. پوء ويچارا مڙس به پريشان پوء گهر ۾ جهيڙا. پوء مڙس به چوندا هيء مائي نڀاڳي آ اولاد نه ٿي ٿئيس 5 سال ٿي ويا آهن ڪر ٻي شادي. پوء ٻي شادي ته پوء جهيڙو روز گهر ۾. الله معاف ڪري طعنا نه ڏيندا ڪيو ڪنهن جا گهر تباهه نه ڪندا ڪيو ڇو ته مڙس گهر واريء کي ناحق طلاق ڏيندو آ ته رب جو عرش به لڏي ويندو آ. طلاق جو لفظ ايڏو ڳورو لفظ آ الله جو عرش لڏي ٿو وڃي. اڏي ٺل جي پاسي ويو آهيان جلسي تي ڏک جي ڳالهه ٿو ٻڌايانو سانگي وارو. هڪڙي ڪراڙي روئي ڪري مان کي چيو، سائين حبيب الله شاهه، هڪڙي بدبخت منهنجي ڄاٽي منهنجي نياڻيء کي نو طلاقون ڏنيون. مان چيو، ظلم ڪهڙو ڪيو تنهنجي نياڻي؟ چي، منهنجي نياڻيء جو ڪوئي قصور نه هو. مان نئين موٽر سائيڪل وٺي آيم، منهنجو ڄاٽو، مان ان جو سهرو ٿيان، مان کي چي موٽر سائيڪل ڏي. مان چيو، متان ڪو کسي نه وڃيس، نئين گاڏي آ. موٽر سائيڪل ڏي. مان نه ڏنيمانس. چي، نه ٿو ڏي ته پوء تنهنجي ڌيء کي نو طلاقون ڏي. هي حالت. موٽر سائيڪل نه ڏيڻ جي ڪري چي منهنجي نياڻيء کي نو طلاقون ڏنيون اٿئي. هي ماڻهن جي تربيت ٿي آ نوجوان اڄوڪو. خدا جو واسطو اٿو ان طلاق کي عام لفظ نه سمجهو، گهر تباهه ڪرڻ سولا نه اٿو. شيطان به خوش ٿيندو آ ته ڪنهن عورت کي طلاق اچي ته پوء کوڙ مسئلا شروع ٿيندا. الله معاف ڪري، مسلمانو حياء ڪيو، ڪجهه ته خيال ڪيو، پنهنجي اولاد جي تربيت ڪيو. زڪريا نبيء کي سو سال اولاد نه ٿي ٿئي، وري ٻيو به نبي آ ابراهيم عليه السلام، ان کي به ٻه گهر واريون، بي بي هاجره ٻيو بي بي ساره. بي بي هاجره وٽ ايندو هو ته سو سال ٿي ويا اولاد نه پئي ٿئي، رب کي روئي ڪري چئي پيو رب هب لي من الصالحين. او منهنجا الله مون کي صالح اولاد ڏي. اسان کي ته وري دعا گهرڻ جو طريقو ئي نٿو اچي. اسان وري ائين دعا گهرندا آهيون، الله مون کي پٽ ڏي، الله مان کي پٽ ڏي، پوء خبر ناهي نڀاڳو ڏي يا سڀاڳو ڏي. هڪڙي جاء تي جلسي تي ويم سانگي وارو پٽ پيا چون سيد دعا گهر ته خدا اسان جي پيء کي ماري ته جان ڇٽي. اهڙي اولاد. هڪڙي جاء تي وري پيء پيو چئي، سائين حبيب الله شاهه، مان نالو نٿو کڻان، گلا ٿيندي ان شهر جي. سائين حبيب الله شاهه دعا گهر، مان پيء آهيان، مون کي ست پٽ آهن، منهنجا پٽ خدا ماري ته منهنجي جان ڇٽي. هي ڪهڙو وقت اچي ويو آ، پٽ پيء جي مرڻ جي انتظار ۾، پيء پٽن جي مرڻ جي انتظار ۾. الله اهڙي اولاد نه ڏي ته ڀلو آ. تنهن جي ڪري هيئن چوندا ڪيو، ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين الله گهر واري ڏي به اکين جو ٺار ڏي، رب اولاد ڏي به اکين جو ٺار ڏي. اهڙي اولاد اهڙي گهر واري نه ڏي جيڪا زندگي سور ۾ هجي. نبي سائين فرمايو جنهن کي الله نيڪ گهر واري ڏني آ نه سڄي دنيا ۾ خير من الدنيا وما فيها سڀني تحفن کان مٿي اهو تحفو آ. نيڪ گهر واري پنهنجي مڙس سان گڏ جنت ۾ رهندي. مڙس به جنتي هوندو ته. عرض پيو ڪيان ته وري بي بي سارا ڏي وڃي. بي بي سارا جي عمر 120 سال ٿي وئي. اتي وري هيئن ٿو دعا گهري، رب هب لي من لدنک ذرية طيبة. الله مان کي اولاد ڏي پر پاڪ ڏي. رب چيو ابراهيم واهه جي دعا گهري ٿي پاڪ اولاد. گهريو هڪ ٿي پر ڏيانء ٻه. فبشرناه باسحاق ومن وراء اسحاق يعقوب پٽ به ڏيانء ٿو، پوٽو به ڏيانء ٿو، نالا به مان ٿو رکي ڏيانء. نالا به عرش وارو رکي ٿو ڏيانء. پٽ ڄمئي ته اسحاق نالو رکجانء، پوٽو ٿئي ته يعقوب. يعقوب عليه السلام رکجانء. هيڏي رڳو طيب جو لفظ ڳالهايائين ته الله چيو خليل پٽ به نبي، پوٽو به نبي، پڙ پوٽو به نبي، تڙ پوٽو به نبي. وري پٽ به نبي، وري ڏاڏو به نبي، وري پڙ ڏاڏو به نبي، تڙ ڏاڏو به نبي. پٽ يوسف عليه السلام نبي، ابو يعقوب عليه السلام نبي، ڏاڏو اسحاق عليه السلام نبي، پر ڏاڏو ابراهيم عليه السلام نبي. طيب جي لفظ جي ڪري قرآن جا تفسير لکن ٿا ته حضرت اسحاق جي اولاد مون ابراهيم عليه السلام کي رب سائينء 4000 پٽ نبي ڪري ڏنا. 4000 پٽ جيڪي اچن سڀ نبي. رڳو اهو لفظ چئي ته پاڪ اولاد ڏي. ۽ هوڏي وري رب هب لي من الصالحين جو لفظ چئي ته اهڙو پٽ مليس اسماعيل عليه السلام جيڪو ستن سالن جو هو، پيء پيو چويس ته ڪهندومانء. الله جي حڪم سان فلما بلغ معه السعي قال يا بني اني اري في المنام. اني اذبحڪ فانظر ماذا تريٰ قال يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين. هٿ مٿي ڪري چئو سبحان الله. 127 سالن جو پيء ڇري به کنيائين، رسو به کنيائين، 7 سالن جو نرم نازڪ پٽ 100 سالن کان پوء سڪي لڌو ٿيندو نه ٻار، 100 سال کان پوء جو پٽ ملي وري اهو 7 سالن جو ٿيو ڪيڏو نه وڻندو هوندو. ملائڪن چيو رب خليل کي توسان محبت ناهي پٽ سان محبت آ. ملائڪن کي رب چيو تان ڪوڙ ٿا هڻو، چپ ڪيو، خليل کي مان رب پيارو آ. ملائڪن چيو نه امتحان وٺيس، چي ٺيڪ آ. رب امتحان وتو، خليل کي ننڊ ۾ اشارو مليو، خليل اٿ پٽ پيارو ڪر يا رب پيارو ڪر. رب ڪيئن؟ چي منيٰ جي ميدان ۾ اچ، ڇري کڻي آ، رسو کڻي آ، پٽ کي هٿ پير ٻڌي ڪري ڪاتيء سان منهنجي نالي تي ڪهي ڏيکار. اهو امتحان ٿورو آ وڏو آ؟ 127 سالن جو پيء 7 سالن جي پٽ کي الله جي نالي تي ڪاتيء سان ڪهه. عورت جي دل ڪمزور آ، چئي ته هاجران کي ٻڌائيندم ته سڪي سڪي مليو آ، روئي روئي بيحال ٿي ويندي، چوندي متان امتحان ۾ رڪاوٽ وجهي، حالي نٿو ٻڌايانس. پر هئي ايمان جي پڪي. ها سائين بي بي هاجران مذاق آ، جنهن جي سنت اڄ به حاجي قائم ڪن ٿا، صفا مروه ۾ ڊوڙن ٿا. اما هاجران کي چوي ٿو، پٽ کي سينگار سنوار سرمو پارائيس، اڄ چڪر هڻائي چانس. سينگاري سنواري سهڻا ڪپڙا پارائي، هاجران کان چوريء ڇري به کنيائين، رسو به کنيائين. مان اها جاء ڏسي آيو آهيان مڪي پاڪ ۾. الله توهان کي به ڏيکاري. ٻڌو ٻڌو آخري ڳالهيون ڪندو وڃان، ٽائيم ٿو ٿئي نماز جو. اجازت آ نه هلون نه؟ واقعو پورو ٿيو، اتي عشق ۾ ويٺا آهن. هلون اڳتي. مديني واري سائينء فرمايو، قرآن ۾ اهو واقعو لکل آ، پٽ کي بيهاري ڪري منيٰ جي ميدان ۾ ڪاتي به پئي آ، ڇري رسو به پيو آ، چويس ٿو، يا بني، جي منهنجا بابا، اني اريٰ في المنام اني اذبحڪ فانظر ماذا تريٰ. پٽ الله جو حڪم آ توکي ڪاتيء سان ڪهندومانء. هن دور جو ڇوڪرو هجي ها ته سر ئي پيء کي هڪ هڻي. هن دور جو چئي ها بيهه ته ابا توکي ٿو ٺاهي ڏسان مان کي ڪهندين. ها هاڻي وارا ڇورا اهڙا آهن. الله معاف ڪري صلا سڀني جا پٽ الله فرمانبردار. هي پٽ به پٽ هو. ابو ٿو چئيس ڪهندومانء. جيڪو پيء کي جواب ڏنئي الله کي ايڏو وڻي ويو رب قيامت تائين سهڻي محمد جي قرآن ۾ لکائي ڇڏيو. الله کي وڻي ويو نه جواب. پيء کي چئي ٿو قال يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين. او بابا هيء ته هڪڙي جان آ، پر جي رب جي نالي تي 100 جانيون گهرين به مان قربانيء لاء تيار. ابا دير ڇو ڪئي ٿي؟ وري به ائين نه ٿو چوي ته مان راضي آهيان، چئي ٿو راضي بلڪل آهيان پر بابا صبر ۾ مون کي تڏهن لهندين جڏهن منهنجو رب گهرندو. معنيٰ 7 سالن ۾ به پٽ توحيد وارو ٿو. چيائين ته مان تيار آهيان پر ستجدني ان شاء الله، جي الله گهريو ته مون کي صبر ملندي، رب نه گهريو ته مان به اٿي ويندم. تڏهن چوندا آهن مولوي ته جيڪو ڪم ڪيو ته انشاء الله ان ۾ برڪت ٿيندي آهي. همراهه وڃي پيو پڙيء تي مينهن وٺڻ، رستي تي مولوي صاحب مسجد ۾ ٻهاري پيو ڏئي، ڪاڏي حاجي صاحب؟ مولوي وڃان ٿو ڪا مينهن وٺي اچان کير واري ٻچن جي لاء. ته مولويء چيس انشاء الله ته ڪر نه، هل ڙي ملان تو واري انشاء الله، پئسا کيسي ۾ پيا آهن، هاڻي ٿو وٺي اچان ڇانجي انشاء الله. پراڻي دور جي ڳالهه اها ٻڌائيندا آهن، بس ۾ چڙهيو ته بڇنيء به ڪو پئسن کي تاڙيو. پويون ڪڍ بليٽ کڻي کيسو ئي ڪٽيس. 2 لک 1.5 لک اڳي مينهن ملندي اها کڻي ويس کير واري مينهن. هي جو اٿيو ته پئسن تي ناز هيس. ويٺو پڙيء ۾ چڪائي چڪائي مينهن ڀلي وتي، پر جڏهن کيسي ۾ پئسن جي لاء هٿ هنئين ته هٿ کيسي کان ٻاهر. هٿ پيو ڏيکارجي. الله! ڪرنٽ لڳس، اکين ۾ پاڻي اچي ويس، پگهر وهنس پيا، ابو ڙي پئسا ويا. موٽي آيو، ساڳيو مولوي مسيت ۾ بيٺو، چيس ٿو هٿين خالي ٿو اچين، مينهن ڪاڏي وئي؟ چي انشاء الله مولوي بس ۾ چڙهيم، انشاء الله سيٽ به ملي وئي گاڏيء ۾، انشاء الله پڙيء ۾ به پهتم، انشاء الله مينهن به چڪائي، انشاء الله مينهن به ڀلي هئي، انشاء الله کيسي مون هٿ ٻاهر هو. مولويء چيس سئو دفعو انشاء الله ڪري ته به پئسا هاڻي نه موٽي ايندئي. پهريون ڪرين ها ته رب خير ڪرئي ها. تڏهن اها نصيحت ٿو ڪيانو ان واقعي مون ته تان به انشاء الله جو لفظ ڳالهايو. اسان تاريخ لکندا آهيون نه ڪو واعظ لاء تاريخ وٺندو آهي به ڊائريء تي انشاء الله لکندا آهيون. الله گهريو ته اينداسين نه ته پيٽرول 210 رپيا آهي گهر ويٺا هونداسين. انشاء الله جو لفظ گهڻو آ سائين. ستجدني ان شاء الله من الصابرين تون اسان ته ڪجهه نه آهيون مٺو محمد ڪائنات جو سردار آ. ڪافر سوال کڻي آيا ته نبي سائين کان انشاء الله وسري وئي. ڪافرن چيس محمد اسان کي جواب ڏي ته نبي سائين چيو مان پنهنجي طرفون جواب نه ڏيندو آهيان مون ڏي الله وحي ڪندو آ. نبي سائين ڪافرن کي چيو سڀاڻي ڏيندومانو جواب. ائين جو چئي ته رب کي ڳالهه نه وڻي ته محمد انشاء الله جو لفظ ڇو نه ڳالهايو. روايت ۾ اچي ٿو چاليهن ڏينهن تائين قرآن بند ٿي ويو. نبي سائين روئن پيا، نماز پڙهي آسمان ڏي تڪن پيا ته سوالن جا جواب ڇو نه ٿا اچن. اڙي تون اسان ته گنهگار آهيون، مٺو محمد ته پيارو تس، پنهنجي نالي سان گڏ نالو لکايو تيس لا اله الا الله محمد رسول الله پر بي پرواهه ايڏو آ جو محمد پاڪ کان انشاء الله وسري وئي ته به چاليهن ڏينهن تائين قرآن جي وحي بند ٿي وئي. حتيٰ ڪه طعنا پيا ڏين نبي سائين کي ابو جهل وارا چون پيا جيڪو يار هيس اهو وسري ويس اهو ناراض ٿي ويو تس الله ڇڏي ويو تس نبي سائين روئيندو هو ته رب مان ڏي ڇو نه ٿو وحي موڪلي چاليهن ڏينهن کان پوء قرآن لٿو والضحي والليل اذا سجي ما ودعڪ ربڪ وما قلي والضحي جي چهري وارا مان رب توکي نه ڇڏيو آ توکون بيزار به نه ٿيو آ باقي توکون ڇو قرآن جي وحي بند ڪئي ولا تقولن لشيء اني فاعل ذلک غدا الا ان يشاء الله. مان رب ان ڪري وحي بند ڪئي مانء جو توکون به انشاء الله وسري وئي. نبي سائين جي لاء ائين آهي اسان ته گنهگار آهيون چئو انشاء الله جو لفظ ضرور چونداسين ها خوشي ملي ته چئو الحمدلله ها ڪا ڀلي شي ڏسو ته چئو سبحان الله اهي جيڪي آهن لفظ ڏاڍا پيارا آهن سبحان الله الحمدلله مصيبت اچي ڪا تڪليف اچي ته چئو انا لله و انا اليه راجعون نبي سائين فرمايو ڪنهن جو جوان پٽ مري ويو ڏک ڏاڍو ٿئي رڳو چوي انا لله و انا اليه راجعون سبحان الله بحمده سبحان الله العظيم اهي لفظ چوي ته الله سائين صبر جي ڪري ان ٻانهي جو جنت ۾ محل ٿو ٺهرائي. هي وري اسان وٽ وري ڪا تڪليف ايندي ته چوندا الله کي تڪليف ڏيڻي ته منهنجي دشمن کي ڏي ها مان کي ڇو ڏني الله تي به ناراض ٿو ٿئي. رب جي رضا تي راضي رهندو ڪر. بهرحال موٽي اچو پنهنجي موضوع تي. اسماعيل ڇا چيو ته رب گهريو ته صبر مون ياد ڪرڻ وسري ويو. ڳالهه پوري ڪيان يا اوڌر ڏئي وڃان. توجه ڪيو ٻه ٿي ويا آهن آخري ڳالهيون ڪندو هلان. توهان جي گرمي جو مان کي احساس آ. اسماعيل عليه السلام ٿو چئي بابا مان تيار آن. جڏهن ڪاتي تکي ٿي، پٽ ٿو چئي بابا اجازت ڏي مان ننڍو آن تون وڏو آن ڪجهه نصيحت وصيت ڪيان. ابو ڏاڍو خوش ٿيو ته ستن سالن جو پٽ مان پيء کي ٿو وصيت ڪري. ابا وصيت وڏو ڪندو آ پر تون زنده آهي مان وڃان ٿو الله ڏي شهيد ٿو ٿيان. او ٻاتڙي زبان ۾ ستن سالن جو معصوم پٽ ڪهڙي وصيت ٿو ڪرين؟ سهڻي سهڻي وصيت اها وصيت قرآن مجيد جي تفسير مظهري ۾ لکل آ چئي ٿو او بابا ڀلي مون کي الله جي نالي تي قرباني ڪر پر بابا مان ڏٺو آ ته جڏهن ڪاسائي ڍور کي سير ڏيندو آ ته پو پيرن ۾ رسا ٻڌندو آ بابا مون کي به هٿن پيرن کي رسو ٻڌ. ٻي وصيت منهنجا بابا، ڪاتيء کي تکو ڪجانء، نرم نازڪ منهنجا ڳل ٿي، متان مڏي ڪاتي هلائين ته مان اسماعيل کي تڪليف نه ٿئي. ابي جي اکين مان پاڻي اچي ويو، واهه جو رب پٽ ڏنو آ، امتحان ۾ ڪيئن ته مدد ٿو ڪري. وري ٽين وصيت بابا، جڏهن مان کي قربانيء جي لاء تيار ڪري سمهاري منهنجي قميص لاء، ڇو ته مان اما هاجره جو سڪي لڌو پٽ هئان، متان منهنجي قربانيء ۾ جيسيتائين ساهه نڪري اٿل پٿل ٿيندي، منهنجي رت منهنجي قميص کي لڳندي، اما منهنجي خون جا قطرا ڏسي روئي روئي اکين جو پاڻي سڪائي ڇڏيندي. ابي قميص به لاٿي، پٽ جا هٿ پير رسن سان ٻڌئين، ڪاتي به تکي ڪيائين. چوٿين وصيت بابا! بابا! منهنجي منهنجي اکين تي پٽي ٻڌ. بابا ابراهيم تون به پٽي ٻڌ. جي پٽي نه ٿو ٻڌين ته مان کي اونڌو سمهار. ڇو؟ بابا متان ڪاتي هلائيندي تون پيء آن مان پٽ آن متان اک اک ۾ ملي وڃي. متان پٽ جي شفقت اچي وڃئي ڊڄي ڊڄي ڪاتي هلائين. هٿ ڏڪئي متان مان ته شهيد ٿي وڃان قربانيء ۾ الله وٽ تون ناڪام نه ٿي وڃين. متان رب چوي ڊڄي ڊڄي ڪٺيو ٿي قبول نه ڪندومانء. بابا بابا اٺ پکين تي پٽي ٻڌ نه. ٻڌو سجاول جتوئي جي ڳوٺ وارو ان قربانيء جي منظر کي الله پردا کڻائي ڇڏيا. پيء روئي ٿو اکين مون نير ٿا وهن پٽ جي جدائي آ پر رب جو حڪم آ قبول ڪرڻو آ. ڪاتي ڪنڌ تي رکين اکين تي پٽي ٻڌين الله اڪبر ڪبيرا. رب جو امر آيو ڪاتيء کي متان هلي آ. ان قرباني جو منظر ڏسي ڪري ستن آسمانن جي ملائڪن کان رڙيون نڪري ويون. ملائڪ چون ٿا رب! خليل کي بچاء، خليل جي پٽ کي بچاء. رب مڃون ٿا ته خليل کي پٽ پيارو ناهي جيڏو رب پيارو. الله چيو ملائڪو اعتراض به ته توهان ڪيو نه. ملائڪو توهان پيا چئو ته نه پٽ پيارو تس، هاڻي پاڻ ٿا رڙيون ڪيو نه نه خليل کي رب پيارو آ. ان قربانيء کي ڏسي نبي سين فرمايو واهتزت العرش والڪرسي علم غيب جو الله کي هو ته پٽ بچائڻو آ، حالي ته ڪنهن کي به خبر نهي، الله جو عرش به لڏي ويو. نبي سين فرمايو الله جي ڪرسي به لڏي وئي. ان منظر کي ڏسي سڀني چيو، واتخذ الله ابراهيم خليلا رب مڃيوسين خليل سچو آ. الله فرمايو شري متان هلي آ. ٽي دفعا شري پٿر تي رکي پٿر ٻه ٽڪرا. ستن سالن جي نازڪ ڳل تي خليل جي پٽ اسماعيل تي ڪاتي نه ٿي هلي. الله جي مرضي آ جنهن کي چوي ڳالهائي. ڪاتيء مون آواز آيو، خليل! تنهنجي مرضي آ ته پٽ قربان ٿي وڃي، پر تنهنجي رب ڪريم جي مرضي آ پٽ بچي وڃي. خليل! مرضي تنهنجي نه هلندي، مرضي تنهنجي رب رحمان ڪريم جي هلندي. ڪنهن جي مرضي هلندي؟ نه پير جي، نه مرشد جي، نه غوث جي، نه قطب جي، نه سيد جي، نه وڏيري جي، نه ڀوتار جي، مرضي ڪنهن جي؟ هڪڙو وري پير پيو چئي مريدن کي چي نماز نه پڙهو ته نه پڙهو خير آ بس الله هو الله هو ڪيو جنت مان وٺي ڏيندومانو. پڻهين جي آ جنت تون وٺي ڏيندين. ماڻهن کي چئي ٿو نماز نه پڙهو خير آ اڙي ڪيئن خير آ ڪربلا ۾ امام حسين تي نماز معاف نه ٿي آ تيرن تلوارن جي برسات ۾ شهيدن نماز پڙهي ڏيکاري آ. چئو اسان به نماز نه ڇڏينداسين. ته منهنجي واعظ جو خلاصو اهو اٿو، اڇي ڏاڙهيء واري زڪريا الله کان گهريو، رب انهي کي به چيو ته گهٻراء نه زڪريا، پٽ ڏيانء ٿو، اسمه يحيٰ، نالو به يحيٰ رکي ٿو ڏيانس. سو انهن آيتن کي وري ڪڏهن ٻئي موقعي تي تفصيل ڪنداسين. بس منهنجي واعظ جو خلاصو اهو آ. هٿ مٿي ڪري چئو عبادت الله جي ڪنداسين. اطاعت مديني واري سائينء جي ڪنداسين، خدمت پنهنجي پيء ماء جي ڪيو، سودو سستو اٿو، اک ٻوٽ جو جنت جا در کلي ويندا. درود شريف پڙهو ته پوء دعا گهرو. رضاڪار محمد عظيم ڪلو ۽ امير حمزو ڪلو بيمار آهن، انهن جي لاء دعا گهرو. الله تعالي انهن. مهراڻ سائوٿ پنوعاقل، عبدالصمد سني شيخ، 0306 27 43 893، حبيب الله. تسليما دائما ابدا ابدا يا الله هن جماعت جو ويهڻ قبول فرما يا الله اسان جو ٻڌائڻ قبول فرما يا الله سڀني بيمارن کي شفا ڏي استاد امير حمزو ان کي به شفا ڏي رضاڪار محمد عظيم کي به شفا ڏي سائين مولاداد کي به رب شفاء ڪامله عاجله ڏي الله. ها سائين ها سڀني بيمارن کي الله تعالي شفا ڏي. الله تون رحيم ڪريم رب آن جمعي جي نماز آ برڪت وارو ٽائيم آ کوڙ نوجوان بيروزگارن انهن جي روزي ۾ برڪت فرماء يا الله پاڻ ۾ جيڪي رٺل انهن کي پرچڻ جي توفيق ڏي اسان جي عيبن ڏي نظر نه ڪر اسان ميرا ضرور آهيون گناهگار آهيون پر بيغيرت نه آهيون توحيد وارا آهيون توحيد جي صدقي معاف فرماء. هن ملڪ کي مهانگائي جي عذاب کون بچاء. يا الله هي ملڪ اهڙو حال ٿي ويو آهي غريب غريب ٿو ٿي وڃي امير امير ٿو ٿي وڃي. الله غريبن تي رحم فرماء. يا الله اسان کي حلال ايترو ڏي ڪو جوا جي ويجهو نه وڃي. حلال ايترو ڏي جو ڪو حرام جي ويجهو نه وڃي. رب هن ڳوٺ کي آباد فرماء. مسجد کي آباد فرماء. جنهن جوان هي جلسو رکرايو ان جي ٻچن کي صحت ڪامله عاجله ڏي. الله ان جي ٻچن کي قرآن جو حافظ عالم بڻاء. سڀني جي اولاد کي ٻين ڳوٺن کون جماعتي وکان کڻي آيا. الله انهن جي لاء به قبول فرماء. هن جوان به عرض ڪيو آ الله هن جي حق ۾ به قبول فرماء. جائز حاجتون پوريون فرماء. اسان جو ڀائو دوست جمشيد صاحب ان جي به جائز حاجتون پوريون فرماء. هي فقير عبدالوهاب پراڻو جماعتي محبتي آ. ان جي ڳوٺ کي به الله جهيڙن جهڳڙن کون بچاء. پاڻ ۾ محبتون نصيب فرماء. يا الله وري وري قرآن ٻڌائڻ جي سعادت نصيب فرماء. هي جماعتن تعاون ڪيو آ مختصر جيڪو ٿيو مدرسي جي لاء الله انهن جو خير قبول فرماء. الله انهن جي فصلن ۾ برڪتون فرماء. الله آخري وقت هجي خاتمو ڪلمي ايمان سان نصيب فرماء. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم اجمعين ثم اجمعين برحمتك يا ارحم الراحمين. جنهن دوست سنت نه پڙهي آ سنت پڙهي وٺو. ننڍڙا ٻار پوئتي وڃو وڏن کي جاء ڏيو. مهراڻ سائوٿ پنوعاقل.